میں اولی مہمان میڈم زرگل ایدر میڈم وشت کے مراکشہ تبھی جوڑے میڈم وقت گورنمنٹ گرلز ڈگری کالج ایز اے استاد پولیٹیکل سائنس وانی نہیں بلے سماجی کار ہوں گوادرنگ آوارنگ ہوں اور بڑے ایکٹیویٹیز ہوں گوننگ ہوں تو ماں زرگل ایدرا معلومات کریں کہ گوادرا زالبولا نیچے بڑے صورت آ رہی شرف درم دیکھے شخصیت کیا یہ تعلق چاہ ریڈیو پاکستان ہے کلیم اللہ بلوچ کلیم صاحب وشت کے مراکشہ کلیم اللہ ہم ریڈیو ایز اے ڈائریکٹر مختلف پروگرام کم سماجی ترقی ہستا زالبولن دین روی واسطہ اور تعلق ہم چاہ مکرہ ڈویژن ہیں تو لازم گوادر معاملات ہم سر پدے تو وہاں کلیم اللہ گیشیں جو اس کرنے میں آوالا بندہ تو میں تین نے میڈم چونکہ بلوچستان تو کہ مزنین دین روی بوگا ہے زالبولن والا گوادر آلات جاور چھونا تعلیمی صاحبہ او تو انو ایک اسٹوڈنٹ ٹیم ہی ضرورت وقت کے کوئٹے مختلف جگہ وزٹ ہوتا رتاب کو تھا او تو یہ دیکھے معاملات آوارے گو تمہارا سر پر ہے. السلام علیکم سر دوستان چی پیش ما شبہ سک باز منت وارا کہ شما مرچی بنا دا دعوت داتا وتی پروگرام ہوئی شرف داتا کہ ما دا زالبولانی نمائندگی بکنا ہوا ہنی گپا بھی جنا چونکہ بلوچستان تحال اور بلوچستان مرچی جنین سک پوشتا نیا چونکہ یک وقتی بیتا کہ جنین نہ ہچ وڑی چوشیں پروگرام دیگ نہ بیتا یا ہنا ہچ وڑی پاور دیگ نہ بیتا طاقت چوشے نہ رستا مطلب میلانی نے مگا چے یا خاندان نے مگا چے یا مطلب مختلف سیکٹران چے فیمیل آرہ پوشتا دور دیگ بیتا بلے ہنچو کے دور دے ما روان بیتا وہ تعلیم عام بیان بیتا گوڑا مطلب ماں 2014 اول رندہ دارت کے گتاں بلوچستان یونیورسٹی یا ماسٹر کرنے کے واسطہ تو یہ یک منی معاشرہ واسطہ سوسائٹی واسطہ یک بھلا ہی گپ پیا ہاں منی فیملی منی سپورٹ رہنا ہم ٹارگٹ کو تاویتا کہ شما جانے کا پرچہ رات دیوان کا 2 سال کمپلیٹ کرنے کا بعد ماں کے وقت واتر کو تا وتی منجاہا وتی گوادرہ گوڑا مطلب منی یہ مقصد بنے تا کہ ہنچو کہ من درد کگا منی کوششی منی محنتیں کہ میں ہرچ گنڈوا بیکش شنگون زالبولانی دیم روی واسطہ منی یک داستے مام بھی تو مطلب اشین کہ ہنی اگر میں بیچارا تو زالبول ہچ بڑا پوچھتانے خاص کر گوادر تہا مطلب معاشیات بھی بیتے اکنومکلی اگر جنین ما بیچارا ہم پاورفل لا اگر پولیٹیکلی بیچارے نے آدھا ہم پاورفل لا سوشلی بیچارے نے منائلا و بازیں ہنچے فیمیل ہستاں کے ایکٹیواؤں گنڈوانی سربراہی کن گیا مطلب یہ میں سوسائٹی ہے یک پوزیٹیو سیکٹر ہے کہ مارا لاتے چیزا سربراہی داتا نمائندگی داتا درستان چی گیشتر میں فیملی ہے منی ہسبینڈ ہے لوگ واجہ منی برات ہے منی فیملی کے گیشتر مسترین دستے کہ آہاں منا گوشتا کہ تو مطلب جنین نئے تو ہم کو پگے تو ہم مردینی ہے تو سوسائٹی واسطہ ہر چی کت کنے ماں ترہ ندارے مطلب ای یک ماں رول ماڈل ثابت بیت کت کنی ہوتی ہم کسترے نہ نہیں واسطہ کہ ہم ماں ترسی ماں یہ دستا وغیرہ بے کشی ہیں چونکہ ماں مرچی یک گلے ہودا چے آرتا یک اسٹوڈنٹانی یک ٹرپے ہودا چے ذمہ داری گو ماں آرتا تو مطلب ای وتی سوسائٹی آرہ پیش دارگی ہیں کہ جنک پوشتا نیا اگر بچے کے تروتاب کت کان اور ایک جنک کی ہو مطالعاتی دورائیں ڈاننا شد کت کان ہوا بہترین طریقہ ہے ایشیا ایکسپلور کر تو کہے تھے بازون لازمی ہمیں والا جنین ثابت ہم کتا ہوکا اس بلوچستان جنین ثابت کتا تو لازمی لوٹے پر کہ مطلب جانینا قدرت صلاحی داتا آگا بعض ذمہ داری بزوری تو مردے نے ہم کو کم کستر بھی مطلب آئیے مطلب کار سبکتر بھی تو یہ چیز ظاہر بھی کہ بعد زندگی ہر معاملہ تو کا آوار بنگو ترقی تو بعض بھی ہوگا بلے رفتار بعد ترندہ چترند بھی کریم اللہ توچی صرفت بے کہ بلوچستان ہے تو کا جنہیں ترقی کرنے کا اچھو حوالہ معاشی حوالہ سماجی حوالہ یہ شعور و ذہانت حوالہ اثر دور دم معاشرہ تو کا ڈاکٹر صاحب شما باز منتو آرہاں کہ شما سرا علیہ سرا مارا ہم گپے مود آتا تو یہ حقیقتی ڈاکٹر صاحب ما بچاریں کہ دنیا تو کا اے بحث یا کر دیا تک کہ اچھو کو انبوتا کہ ماں بگوشیں کہ جنین مردین برابر نیا کہ دونانی معاشیت الگ ہیں جنین لوگا بھی نہیں صرف لوگے کاراں بکاؤں ڈننا در مہتیں زمانہ وقتاً تو کا ماں دری ملکاً تو کا بیچارہ یہ گپے کنسپٹ ختم ہوتا ہے چونکہ میں چاگردے تو کا ماں نوکی دیم روی کنگا ہاں واضح چیزیں نوم گندگا ہاں ایجوکیشن سطح میں کر رہا تربیت تعلیم ذہانت
که ردوم زورگاین تو ایک گپه تو کا اچ شک نیستین تو هم صورت آگا یک لوگ یا بیچار وتی همسایه گا مردم بیچاری اما شاگرد تو کا که نشتا کہ اگر یک لوگے تو کا ظالب اللہ تو کا جان و مرد دوہیں کار کنگا ہاں اودا چچو وشالیو آنی زندگی ستا چچو گشتر مستریں آنی سہولت چچو گشتر شتراں آنی چوک چنگنے شرنی سکولو وانندہ و دیکھ چیزاں کنگا ہاں چچو سوسائٹیاں تو کا آنی یک کردی ہستے یہ چیز ہے اما پر دومی لوگا بیچار کہ اودا صرف مردہ جنارا گتا ہوتی لوگے تو کا صرف کہ تو لوگے کاراں بے کہاں وطرو کہ منتر کائیں کمائی دیں تو آئی زندگی کمپریزن بیکن ترا معلوم بھی کہ میں چاگردے تو کا واقعی مطلب چم دستیں چیزیں نا وہ چم میں گندگاں کہ آ جگہ کہ ظالب اللہ کنٹریبیوشن ہستے یک جنی آدمی ڈرنا دا کہ جنی آدمانی تاثیر ماوتی معاشرہ تو کا چارتا کہ بالکل مردینہ نہیں وتی کارکردگی وتی جگہ بالکل ہستا کہ سوسائٹی ڈیولپمنٹ کرنے کے واسطے یک کر دے لیکن آ چاگردانی تو کا وچار کسائیں سوسائٹی تو کا وچار کہ وہ ظالبل کے ڈرنا درت کہ ظالبل کے سوشل ورک شروع ہوتا ہے ظالبل کے ہوتی معاش ہوتی کوپگانی سرا زورتا ہے تو وہ وچار چکے مزنے یک دیمرو یہ جلدی زتا کنسنگ کسانی پیریڈ یہ تو کا دیمات کا گوادر ہی میں مکران ڈویژن ہے تو کا گوادر چلو یک وقت امی کا پتہ کہ گوادرے تو کا ایجوکیشن کم میں گوادرے ظالبل بیوان یا کہ مردین بیوان 10-12 سال ساری اگر مگا پابجا کیا وان کے واسطہ ڈنی سٹیاں یہاں ساری اگر مدو یونیورسٹی تربت گوادرہ نوتا پرچہ بلوچستان یونیورسٹی آنی ریشو آٹھ کے ماں وات وان کا بتگا مکرانے میں تربت کیچے گو پنجگورے اسٹوڈنٹ تعداد سک زیادہ بتا گوادرہ یک کی 2 بچے بتگا مانی آوانی ڈسکشن بتا کہ شما پرچہ آنی یک معاشی حوالہ آنی یک اللہ پاک کے قدرتی نظام حوالہ کے آنی کرا یک معاشرت یک اچھی ذریعہ بتا کہ آنا شاید ضرورت نہ بتا بل دور چینج بتا ماں ہمیں جس کہ گوادرے ظالب ماشاء اللہ اچھو دیمات کا ہر پیڑا ہر کارکردگی کہ ودے کہ سماجی کاران تو کا یا کہ چاگردی کاران تو کا وتی 10 ماہ کو تھا میں ایک بلائن تفاوتی پار کے دستے کہ واقعی گوادرے ظالب اما ظالب اللہ یا میں قرآن کے نہ صرف بلکہ بلوچستان تھا بلکہ پاکستان کے تو کا یک شرنی دستے ماہ کو تھا بازون لازمی شرفدار اشکوں کا ما ای بنیادہ ما قرآن ظالبولنے والا یا گوادرے جنہیں کہ بلوچستان ای دیگے علاقان دماغان چھ دیما تو آز مثال ماڈل اور بلے ای ریشو ہم تیزیت رم دیا گیش ودانے تعلیمی پڑھا یا پاکستان ای دیگے تعلیمی ادارہ ہیں تو کا سربت کا یا کوئٹے تو کا تو چپو چاگردہ گندے ہمیں جنک اکیڈمی ادارہ ہیں تو کا وارنگوں سی ایس ایس پی سی ایس اے نیم کا شتگان تو مختلف شعبہ گندگ بوگام تو یہ چیز ظاہر بھی کہ معاشاں مثال جوڑ کرنے بلے مائی جان لوٹیں کہ مقران بلوچستان ہی ہنداں پرچہ ظالب دیما آوڑان ہاں یا آن ریشو کم میں تو مقران پرچہ ہستے دیما شتا لازم یہ ایک سوال ہے یہ سوالہ ما عمر چی پینل ڈسکشن تو کا وارے کنے گوں کہ شمع خیالہ کہ مقران غالباً دیم روی وجہ چی او عید علاقہ انگا آوڑیں دوئے نہ گوش سوال ہے کہ اسے بنیادی سبب چی بودتا کا شما خیالہ یکی ایشن کہ فیمیل مطلب ہمیں چونکہ تو آئیے آزاد یل دے تو آئیے انڈیپینڈنٹ یل دے آئیے دل گیشتر پر بھی اگر نہ روک ٹوکے نہ ایشیا مکان ایشیا مکان آئیا بکان یا نہ آئیا رکھے تو انڈیپینڈنٹ یل دے اور یکی ایشن کہ اکنومکلی وقتی انڈیپینڈنٹ بیتے گوڑا مطلب بزنس ہوں وتی یک نام ہی منوائی نہیں انچو کہ مرچی گوادر تہا انی ریسنٹلی حکومت بلوچستان یک وومن مارکیٹ شانا اوپن کو جوڑ کو داد شرے وڑیا بازیں کچیا جنینانی آودا شاپس استا وومن مارکیٹ نام آچھا لگائیں آن لائن شاپنگ تہا بھی جنین سک باز دیم آیا سک باز کار کر گیا نیچن کے لہتے انگا ہنچے علاقہ ہستے کہ سک باز پسماندیا انگا آہانی ہم مرد آدم کے ہستا انگا ایجوکیٹڈ نیا یا ایجوکیشن علاوہ بھی منظان غیرت معاملات کہتے ہیں دیکھے چی کہتے ہیں حالانکہ اگر یک جنین ظالبول دیما در کہتے تو یہ عام معاملاتا نہیں تھا اوار کنگ مبیت تھی تو مطلب یک فیمیل کے درکے گوڑا یک قوم در
है हनी मतलब मन अगर एजुकेटेड तो मंगुती गोंडू कैडेट कॉलेज अदाता हालांकि लंकोक बात जिस कनक बिता के कैडेट कॉलेज में मुआशराय को माओचोशी नोआई जी जी शेखा पातमा बेंते मुबारक तुरबत कैडेट कॉलेज मरी गोंडू कैडेट कॉलेज वंता मना ये पिता बाजे चुशिंगा पेश कनक कब तक के मतलब ई तरीका ही नहीं है दाता वो बलिस्तान यूनिवर्सिटी वंता तो वत बिदाते तो गर्ल्स कॉलेज लेक्चर आ रहे तो वती कॉलेज चाहिए ना कनी जना होता तो शरे तालीम देगा ने बलेशिंग के सिस्टम हंचे बने तक के मगुशी में एक गंडू शर्रे बढ़िया बेहतरीन सेक्टर आणि तहा कार बेकनती मतलब यक माते दरके एक फीमेल दरके आवती गोमा या कौमे कशी पता ये वजह देखिए मर्दों ये रंदगिरी का बिल्कुल अमा ये मतलब मनी के रंदगिरी कनक बीता गोड़ा बड़ी मनी चौके हूं रंदगिरी कनक बीती हाँ मतलब बलोच गुशी के मच्चा गिंदी रंग जीरी नी मतलब मंग के मास्टर को ता वापस शो तक महान चुके शो तक कॉलेज मन वती बड्डा बस्ताव शुरू को तक वन वन दस्ते गेरक गोड़ा मनी पूछता हूं बाजे ने बलूचिस्तान यूनिवर्सिटी हन्नी तो रेशवा बेचार के चेक का तकरीबन 8 मात का मा 5 या 6 जनक बीत गए हम तो बलूचिस्तान यूनिवर्सिटी मास्टर को तो शोता की खैर नी वा एनुअल सिस्टम है जेंद शोता बलेशिंग के नी शर्रे वड़िया रंदा स्टूडेंट सक बाजत का ग्वादरे मायदा मनोज एकेडमी बाजे ने गेंदा म सोबा एकेडमी रहोगा या केंट कॉलेज के मैं स्टे कनगा मायदा बाजे वंडू स्टे कनगा गेंदा ग्वादरे मतलब विषय के तो दर खाए यक फीमेल दर के गोड़ा आही रंदा बाजे ने दर के हमें बड़ा सोशल वर्कर सोसाइटी वास्ता के तो कार करना स्टार्ट करने नित्र एक ही गिनती पर पिलानी कार आई इसी मदद हम जीरे और इसी बड़ा बैगे हम कोशिश करने चलाओ या कि आ मेहनत करेंगे कशेंगे 2 माह कशेंगो 4 दिगे माह कशेंगो तो इशिया चे सोसाइटी बेहतर डेवलप हम बीते और एक तालीमी तरक्की कहते हैं तालीमी इनकलाब कहते हैं हमें बड़ा पॉलिटिक्स से तहा अगर जनीनारा जागा देख विविधते और ये एक बेहतरीन जागा देख बीबी मनी आला एज कंपेयर टू मेल फीमेल बेहतरीन तरीका है तरक्की कार खुद करते अगर आहिए जागा हंचो मजबूत बीबी और आहियारा हंचो एम्पावर कनक विविध पॉलिटिक्स तहा बस जान लाजम नाग मक्राने की गब्बू कि अब धीमाशता ही वजह मिशी के ग्वार यवंता दुम्मी ग्वार आई वस्ता माडले बुत्ता या ब्रात यवंता ब्रात ग्वार वास्ता माडले बुत्ता तो हमें सिलसिला एक कि हम साइगा चे असर जुरता उति 10 ग्वारे चे असर जुरता हमें बड़ा मुआशरा एक कि दुनिया पुश का या कि सेकेंड दा तो हमें सबब है बुनियादी सबब बाज देके बुत्तो कना कि मैं ओमान खलीजा मारा ज़र मुबादला रस्ता या मैं मल्लुक के मकरान ताल्लुक कराची इंटरनेशनल सिटी बुत्ता या बॉर्डर इलाका के आवदा मजने मर्दमा मुआशी हालत बेहतर बुत्ता सियासी ग्रोथ बुत्ता बीएस वजह आइए वती जगह असर बा नो बाज़ फैक्टर मिनिस्टर के बुत्तगा एजुकेशन हाँ एजुकेशन में का कार को था तो ये मामला तो जगह हस्ता भले ई दिए इलाका ये बड़े फ़र्क नहीं थे मतलब ये बड़े असरात नहीं थे तो ये बाबता करीब से चीफ के आधे के बलूचिस्तान इलाके नसीराबाद हैं सिख भी परदुकान जो बिंगो कानूजी वो उन तालीम देमाएँ भले ओवरहाल बलूचिस्तान है तो आइए बुनियाद अगर कंपेयर तो बेकने तो खेला असर चे देखे बुत्तो कना के डॉक्टर साहब यक्की तो इसी के मक्कुराने वती एक मिजाजी असते ना मक्कुराने तो का तो बेचारे चुके बानुकुब कुशगा हम बुनियादी फैक्टर असना के तोतिया में गप्पना गुश्तगा त ईशानी तो का हम बिल्कुल अकाई अक्सर दुम्मी ने मगा मा बेचारे मक्कुराने तो का कबायली निज़ाम जो सख्ती और थुंदी असता बाकी निस्बता चे मक्कुराना कम नहीं मक्कुराना आवने सरदारी निज़ाम हो या के दुम्मी सिमी के असना के मखलूकना रस्म और रिवाज या के दो रबेदगी अवाला मखलूकना सब आवड़ तज्जित या के दारिती मक्कुरानी निस्बता ज़्यादा आज़ादी व आवड़े सिस्टम के बलूचिस्तानी दुम्मी सिमी दमागा आस्ते मक्कुरानी बारा बाज रोशन ख्यालें तो इसे एक मसले वजह इसी के चलो ठीक है अगर मेलानी एजुकेशन सब बस धीमा शुता एजुकेशन है देमे हागा चे रन मर्दी आदमा मर्दीना हम इमारत कि मैं बड़े शौर के कहते तो आना ये चीज़ मालूम कि मारावती जालबुल जनियादम दिमा रगी आम वाना गो जाना गहानी अक्के जा बहानी अक्के ओ पीसीएस सीएसएस अर्थ के मस्तरे एग्जाम मस्ता आईजीओ आईए ने मगा आहाना बुरुकी अक दिया गुत्ता दुमेशे के मक्कुराने तो का आवड़े सिलसिला शुरू नबुत्ता के बाकी जगह हंगा शायद उदा मर्दम कम या गिंदी अपॉर्चुनिटी मौका लिहाजा उदा एजुकेशन सिस्टम इंस्टीट्यूशन
گورنمنٹ علاوہ باقی نیم سرکاری ادارہ سرنے اکیڈمی جوڑ بتگا ماں وقت آبزرو کوتا چارتا کہ 2020 سال یا 25 سال درمیانہ کہ اما دھمی اکیڈمی کے جوڑ بتگا آہاں یک بلائی موقع داتا وہاں گزانے کے پرچم ماں 15-20 سال ساری بیچارے کے وہ تھی سوسائٹی تو کا خاص کر مکران تو کا انگلش گپ جنگو انگلش وہاں کہ مزہ گپی بتا نو یک چوک کے زاگے کے اکیڈمیاں ونتا نا یک امار ادوں بتا یک اما انکریجمنٹ بتا میں ادارانی نہیں مگا میں کنڈے کسانی سنٹر بتا کہ دمکانی تو کا لوگو گلیاں نزدیک کو گورا بتا ادا مردی آدم ونتا مردی آدم زالگولان جنکوام ونتا جنکانی وہاں گاچے یک شعوری اما ایسا با ڈیولپ بتا کہ واقعی وہاں صرف ادا محدود نہیں کہ ماں کہیں اسکولہ وانی دا جماعت کنے خاص کر فیمیل کی بتگا آنا پتہ بیا لوگا بنا دینے یا کہ آنی سور و سانگا بکاؤں و دمی سمی سسٹم بکاؤں نو جنہیں کہ وقت معلوم یہ چیز مارے تھا کہ واقعی اشیاء چی عبید وہاں کے گیشتے رستا میں گریجویٹ بکنے ماسٹر بھی آئیں یا کہ مختلف جواب حوالہ ایگزام بھی دیں پرچہ اپرچونٹی یا موقع ملا میں مکرانے دھماغے واسطے ایک مزنی موقع بتا کہ آنا مردینہ نہیں امرہ یا کون جنہیں آدمانہ یک شرری پلیٹ فارمی رستا کہ آدیمہ بیاہاں اور دومی مستن سہولت ہوتا کہ ماں انچو قبائلی حوالہ انچو تنچدگ نبوتا انچو مارا گشگ نبوتا کہ چلو ٹھیک ہے یک وقت کہ ہما ایجوکیشن لیول کم ہوتا انچو کہ بانو گشگا کہ آنا سکباس فیس کرنا ہوتا کہ شما کوئٹہ رہو گا شما ہوتی جنک کرنا پرچہ پلنگ کریڈٹ کالج رہتا واقعی یہ ذہنیت لوگ یک قد کا یک طبقے مردم انگا بلکہ ہیں گپا بجنا بلے چونکہ شعور زیادہ مجھے انٹرنیٹ دنیا تو مرچی جیسے کہ مکرانے مردوں مکرانے چاہے جنکو بھی با یا کہ مردیں آدھے بھی با اب پورے دنیا آگیں دگا آنی دستاگری موبائل استی اسی ذریعہ چے آگیں دگا دمی پورے پاکستان تو کا اسلام آباد ہے اگر جنک کسنا آنا چی اپرچونٹی استے ہیں چونی جاب کنگا ہاں پولیس بھی بیتے چاکہ اچھے فیلڈ استا کہ یک زمانے میں جنی آدم منی وسر ہوگا اس کہ یہ فیلڈ تو جنی نہیں وسر نہیں مرچی کجا فیلڈ کی ادا جنی آدم کی آئی ٹی اے آئی کمپیوٹر ٹیکنالوجی وغیرہ عام صورت ہے یک ڈرائیونگ مجھے کوئٹے تو کا وچار چچو اچھے ادارہ استا کہ ادا زالبول ڈرائیونگ دمی جنکنا سکار نگا نا تو الکاری یک ساتھ ساتھ ایجوکیشن یک مزنی نہیں مگے دیما روا گا چے مکران بلٹ واقعی چا دمی بازیں بلستان دماغا چے جتائیں آئی جتائی یہ مین سبب منی ہے اعلامی شاہ دمی اکنامیکی حوالہ چے خلیجے مو چوکے چوتی گاب گشتا کہ کسی افورٹ کتا کہ موتی چکنا دمی سمی سٹی ہے کراچی کوئٹہ یا لاہور اسلام آباد وغیرہ ای بڑی ہاں بچک شوتا گا یک وقت یا نو مرچی بعد ہاں ہوتی جنکنا ہاں ای بڑی ادارہ ای بڑی سٹیاں مخلوق را دیا گئے جو کہ سک واز وشیں و قابل ستائش و اپریشیٹیبل والا گپی من خاص کا مکرانے ماتو پتانی واسطہ بعض جوان لازمی مکرانی واسطہ گپائیں کہ ایک مثال ہے یہ دیکھے علاقانی واسطہ بدے ترقی بدے بلوچستان ہر دماغہ بھی سماجی ترقی پر چکے آئیے سب بلائیں آبادی 50-60% ہیں آبادی زالبول ہے تو آئیے ضرور معاشرہ اس طرح سماجی معاشی شعوری اثر بعض بتوں کا پر چکے جنک کے اثر ہوتی فیملیا ہوتی میتگا زیادہ بتوں کا مردے نے مقابلہ تو سیاست ہم یا کاری ذمہ داری یا بلائیں اتھارٹی بلوچستان یا پاکستان سطح اسپیشل سیٹاں سینیٹ تو کا قومی اسمبلی یا صوبہ اسمبلی کے اندر بھلے الیکشن کنٹیسٹ کرنا کامیاب ہوا یہ ایک جیڑے اور خاص کر بلوچستان حوالہ رجحان کم میں اسپیشل سیٹیں چلا ہوا نو ای بابتا ما ضرور گونتو اب جنے کہ تو وادرا سیاست ہم کو تا سیاسی جلوساں ہوار بوتے گو سیاسی چستوہیر ہوار بوتے گو سیاست حوالہ ایک جنے کی کنٹیسٹ کرنا بلوٹی صوبہ اسمبلی بھی یا لوکل باڈیز الیکشن بھی چچو مشکلات اس چچو